برضه مش فاهم. مركا وحن كوضا هذا الكوح وين مدحوينا نجيبوت كم قرينا بيتو مدحوينا نقرينا بيتو وحن لي وأود يا كرتلا يا بنقاتك أوي لي لبتولو لبتولو ضفر نمادي كلهم لهين أود أوي لي إناد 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 بيو يا كورا يا سيسي مامول يا ريافكو وحكو برتان مهل مليون عرب عرب يا صومالي صومالي يا مارت عيسى يا حفر ما هل مليون وقف بعد يا الأولي يا لنكرتا يا دوقات باني بابا عيسى بابا جيني هذا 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 كتر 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 سنة كهر كتر سنة بقول سنة كهر وضي يدي بنت بي سوى مقا عابين وضي أووغا هابا عالكي جيت الله سعدي وضي أووغا هابا مرح واقيا ها رقي بيبا قرانا حرام بدد كيم تد كيم لا حول أنا أنا وياك شباب يسوع سينا بهرت واحد من دولكو وشادي ويكوين تاي قرميته يعند في عديته ودول كوين يعني شبوتي ودول إدلو وين أوكي دول كان waxa kala saaxday kelinkii abdi ilay dawladda Itoobiya iyo kelinka canfarta waxa lagu heshiyay isoo iskaga noolaada waxbarashada dhaqaalaha iskuulada horumarka caafimaadka kelinka canfarta iyo dhaqaalaha yaa nisinay waa sax ayo ayo hoosimanay maasha Allah ayo ayo sidii dawladdi abdi ilay in maka ciise aadan faarax iyo yarkiraaye abdi xakeen iyo saxiixeen madaxweyne ku xigeenkii aan oo ciise iska barwaaqay yihiin oo canfartii la degan yihiin waayo Jabuutiba aan waa la wada degay oo canfartii ciise halka ku nool cool maaha markii arintaas ay dhamaatay Cabdi Ilay ayaa la riday waxa yimiday Mustafa Akhtar iyo tiim cusub dadka ka dambeeyay dagaalkani ciise maaha canfarna maaha ciise wuxuu iska garan waayay waranaga dawladdi hore nagu darto dadka ayaa walaalanahay dadka nala soo galnay waxa weeyaan Mustafa Akhtar ayaa waxan kala noqonay dawladdi Cabdi Ilay aan waxay la gashay canfarta sharciyo uma lahayn dagaal waa ki ku soo qaaday Ismaaciil Cumar Geelanaha ka dambeeyo lacag iyo wax siiyo dagaalkii waxa lagu dilay niman badan oo ogaadeena dagaalkii wuxuu socdaba gardaradii isa marka waxa lagu gooyay Mustafa Akhtar isagaana ka gabay markii dambe raarayo halka ka dhexgalo hadalka ee saacada in lagu jiro la isku mashquul baan la isku mashquuliyo dadkana la cadjibo annaguna is cadjibno maaha wax surprise oo sidaa u dhacay maaha qorsho ku soo raagay ciise weeyaan dhulkani waa la wada wareego war wixii lagu heshiyay mana niga helay haye programka la sugayay programka uu ku sii jiray ciise marka si tartiis bedelay dhulkan ana ala waa wixii warqada ku saxayna ma la helay ka dhefaysayn wan laga helay canfar waa la helo ya helay canfartu suugde canfartu budget bay siisay dhaqaale siisay lacag ay canfar qaadanay buu qaadanay ee iyay siisay lacagta iyay siisay de oo iskuulada yar ay jiray waa la xiray dhaqtarada yar waa la xiray iyada de loo dhiibay walaashay lacagta maya waxa eeg waxa la yidhi nin baa yidhaa la yidhi hilib idigana niga yimid anigana soo gaadin baa jiray ma dhexda lagu la hadhay buu marka lacagta cida qaadanaysay ee sheegaysid ee budgetka waxaan sawir hadaa doontiin kulkiiba waxna noo soo sawiray iskuuladii yaraa iyo dhaqtaradii yaraa wada xirmay gabigoogii ciisana waxa laga yidhi ciisana waxa laga yidhi dhulka iskaga guura dhulka iskaga guura baa laga yidhi waa soo raadiyay dhegaysada migil lacagta canfar inta ay qaadanay laba laabka saddex laabka inta qaadanayseen ayaa la isoo kala baxday marka walaalow lacag aad marka aad galaysay eed nabad ku galaysay ee laga weecinay iskada maanta ciise oo dhibaatoonayo wax marka la ururiyo sidiisa ma loo gaarsiyaa
وردول ما دي سيار ده كواني ما عنو باها بي كليه لحق الصوماليا جيسين إساق باتي سين قد بورسي باتي سين ما عنو باها لحقتي حقا بادو الدين حقا لحقتي جيني سين تاون بكوها يعني وحبا ما دي سيار تتكن نحيا فرط السنة مركز على سيلع سيلع لوكتينا ما فرسكينا ما يدو يه كل كان كهذا اللي بقايلنا يسابة ويبقايلنا يسابة وار سيلع كل كان كهذا اللي أيه قايلين يدرو ما فرسا صديق الأركي دمت إذا ما ربطوا وار قد يسا سوامي قالوا بقرتو يا كانا بحكم يسيلع وعذا لها أبنا وعد شيء كان يسا أنا عفر حكم يدو كان ووعد شيء ما مغضي غير التوكان مغضي غير التوكان كلها بس شيء كان حسن محباشة التوكان كلها التوكان كلها مد ما هذا غير الجناح سكير الدكان كله سكعون لي رجال كات الجناح بس شيء كذي وارسل على قدميتيو عنده في عاد سكوب مرسنتو بها كنا أيوة حكومة مرد دول خيب مرد رارا يا وعدي كنا دي محبا كاسو وعدي كنا عفر بات كو عشان كده كبر بيكون السين بانو ملاينه ميل ده واحد بلاش ما هي رور سدى على أدوه بقى سدى على الحكومة يا يلا أدوه كان ميل ورا الله والله أنا ما هو جاب السماء سنة سنو حط السماء سنة ما ميل وعندك أدوه كجرب لي حليان أني أسوي حكومة سيد حتى هو والله هم جابوا تبوا ودكنا سيل عطى عن فري عسير وربلوك هذه أدوه عن فربا بعد سيل عصا وضاي عنو أدوه بكو جلندي حريف باتاي ما أنا سدر ما مدقال بضربته نبض بنكت سلنا ناينا وحوض عنا هيا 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 وام هاي سينا ببلوط ما بسلان وادي عاركي أني والله بروح كله هل كان إذا كان يرانا دكانا وادي عاركي ما بسلان دكتور إنه ما بسلان أو وارونا ميدو غيرو باكلا إيه ميدو غيرو بالا سمينا يا جبوتي رونتا كوشة جسينا بيدقي سو روري وما مقل سمر خاتبة جبوتي حي كدس مويدا وعفر وحي وقد اسم مويدا وطبعا ما شاء هل كان كدس نمركي لداهم بي عقبات خردقان مي ملي مي أنا ناي نيجاتيف واح كستوى نيجاتيف وما يكون نقضي وده هل كان كده سنو أكون نقضي نقرش هذا ذو توري سوى أكون نقضي نايد ما ده ما دس ما يوضنكو هذا ما دحوين نقطينا هذا ما دحوين نقطينا ده هذا ما دحوين نقطينا ملأ ده أم بقوينا نحن كنا كنا بدرشيت كم عدو كفرت يدور كم بعدون إيش رشكو ده فرتين شو قالتي واربانجي وار وار واربانجي يبان إيو يبان يبان إيو إسكحري يجيبوتي بانجي إسكاد وار جبا جبا ده ومدو هكان نولا تأدني قولا نولو هاي تابا كلي هاي نولو نولا شبا مركي وار سي سي نبي سي نبي بانجي تجوري أبوخي إسكحري أنا يجيبوتي إيو عالم كإسكحري أنفر بو يهرو مرسو قرسين لها إيادي ده إيشه
وريا يا دي دي عفرتي على تريا عفرتي على تريا عفرتي على تريا ام با هم كسو قادتو السياسي نغو سو كيس يا بوغي دي كابتن يسكو حري لها يوروب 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 يا جيبوتي بس كو حري منها يوروب يا افريكا لا هو ده النوع لأن ده إسكت هنا سهل هنا سهل نهاية هنا سهل أفرح إسكت ده سو والله حاسة هنا سو ده هاي ستة محل محل والله حاسة كاسة لا وسير ردي نلا عكته ده حقال لقى بحياة دي بتيجي لقى عكته حقال لقى بحياة حقال لقى بح نبج بقول كنا عشورة لقى مكانه بقول كنا عشورة وريا راري بقول كنا عشورة لقى مكانه دول كر عفرتك بقول كنا عشورة لقى مسوقة مينستر ردا وسير ردا عافيماتك دكتورادا كورونا حقيقة كينا العقد حقيقة كينا والعقد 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 ما حنا كورونا لو يعدي على سبيح لقى عشرة أيام لو بسيا مشارة فرن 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 باكل عيسى لمين نادول كينا ديسا دول كينا ديسا ديسا دول كينا توري سمايا دول قروح بدن بويلاي نسيي نفط هذا الحاسس كوا دول كينا دول قروح بدن وحيبة وتوري سمايا أيوة إلى هاي نسيي ديسا أنا قولنا نسويقين ولا عقبها لا عقبها هذا ولا كوينين ما عنا يبها هذا بتكون هيسين جبرك وعقول إسماعيل هذا دعون مركب هذا الكيدو تاريخو شن سنة هذا وده كسنة وتسوي إسماعيل هنا هذا دعون عيسى وقلبه كيلو إسماعيل إسماعيل هذا ما هيسين هذا ما هيسين هذا ما هيسين هذا ما هيسين وار على عارف مركو جبوا تسلي وقرح بدنا تسلي هاي ده فرانسيس باي سجلته مع العرف باي غوفرنر بو هاي غوفرنر بو هاي مع العرف باي ما حد نولد دسي ويدين ودن كسوم أول الهين بس وش كجواب ما حد نولد دسي ويدين ودن كوان وضلين هاي ما حد نولد دسي ويدين ودن كون عشور تلبي ويدين أنا بقول ودن كل هاي نسميه سوي عدود جدا ودن كل هاي وكسو هرجيدا وحاب انو باتر ما هذا بحي هو اذا عشور تقضي بخي تجورة عشور لوغا سوقالي وايي انشاك شكرا وحني تسي ما لغا يا بادات كان صومالي دوا الشيطان وادار كيسا صومالي افرتن سنة بلسنتهاي وادار كيسا جبوتي صومالي باحا كنتوا بابا وحاكو تصالة وطن خير دنا سومالي وبابا سو خاتمة ودن بيسير أوكي إثيوبيا بقول قومي ضد بكون نال سلطان خير سنة ودن بيسير واحد بس ميسير سيدا ودن بس ميسير مانتا نيويورك بوقت كينيا بقول قومي ضد بكون نال واحد بس ما ين هرمبر بس ما ينيا مركب مركب سومالي ده حكى حكمت لغو درا تكتيكو أو حواشو ده إنترنت ده علنتي ديشو لغو درا إسماعيل عمر جيلو دولكي لحيا فرت السنة سجي أديركي بيان وعسي إنت وحبا أين كايسن عن فرنا يمكاتكو أشكتين يسيدو دلا دهي دولكو دل العقب لغا ما كان ما لغا يابا عن فرنا حتى وطن كان قابسطو يدو سومالي أهين إنو نو ولا عسي بقو أن عناق الخلوات ده حدقا يو ملب يو أو حقيقة كينا يا حقيقة كينا يا العقب أنا قو عشور تيدا هدي عن فرق قابسطو ماشا إذا جاي سنبا ده كم جواب يسدي نا أنا مشار كأجنب حيا سين نبي وزير هذا مشار كوجا يدي بيتي هذا مشار كوجا يا عفمات كأجنب حيا بقول كنا عشورة ما كنتي هذا عن فر لا ده دوام بيال دوام بيال ألو ألو أنا دقيس هذا العجب وكنت جرى لك كان جبوتي ما تعلق دقيس والله ما كانه هدي أنا هدي أنا هدي أنا ماذا حوينا نقطين روري روري يو جبوتي وأنا أدعي سانك وسكاد الله ساونك وسكاد الشهادة كذا الكي هو ما هو فيه هيا سلام ورا كوجي كوجي تاي تاي كوجي كوجي تاي هدي أنا ماذا حوينا نقطين أنا وهل عنشورة ما بحني سدادة دوك بيني كوب بحني أنا هل عنشورة ما بحني تجوري وا دقيسو مدحوينا هدا نقطي مدحوينا هدا نقطي هل عنشوره ما بحني حقيتك كاني لعقته حقيتك كاني ادقنا مبرن سيده عنشور لو بخيو ها سيده عنشور لو بخيو سين مبرن سيده عنشور لو بخيو سين مبرن حقيقة كاني لعبت أي وضن ككل سايس حقيقة كاني بلين شيء وار حسن دليته
وارتبان مليون صدن مليون أفرتن مليون كنتن مليون بهمان كستحدن اللي تلا حرية أيو حرين أي وحوك واروحوك نادوا بخير ده أنا واحد بريفان كل شيء أنا كلام أنا إلى مرة ما وضو إلى مرة ما وضو أنا كوري دقيسو إلى مرة ما وضو لعكتا إذا جيسو إلو إلو إذا جيسو لعكتا وحو ضح أرضي علي سبيح دخل يلاو يا عدى انت هاي تقول حيسو سأور يا غيو لعكتك سكوري محو محو لعكتا وقسكوري واي دميرا يوبكي قلافي محو قسكوري واي محو قسكوري لعكو كان واي
أمضى مسلمك إن هرت إن أنا جاي إني جاي سكين حجة قارن وايو سجن هذا إلى إثيوبيا بركة رمتان كهذا حدود دير بالين حدود دير جيبوتي بعد ولا دكتور ما فهمتي وحوي يعني سياسة بين قد حي سبدا والله سو كدر ور والله سو كدر دي والله سو كدر هو إسماعيل سو كدر وارعيل سو كدر سو وريار ورا ورا نعفر عفر يا عيسى حدود بدن بالين هاي دقيسو لا أرام هذا لو كان ديارين السين إني قم قادين السين عندك عندك في عديت أرام أنا أنا واحد من السنة هاي أرتب كيك وحكومة يا دال دال مرك ولا جه عضوية وحوي سياسة دي شو إنا بارتيو لسكوب ديجو أوكي ما أنت بروح على عن فرتو مركع قبضة تشن سنة دبديد وح وطن كارلو قبته ذاك كنور إنا دكتور بالبلا لوردسو إنا دقالها تبوتي لو دكتور إنا دتك ولا الله قد جو إنا وحن عذر كان وقال الله ما يري السنة يه إن ولقى بوكسدو أنا وحن قبعة عن فري عيسى وحوي يعني ورد لما كنا جوين كنا جيل لما كنا جوين رتب بكوش يا جا جيلنا ويكسي دري يا عيسى هل كان جيل هدو جو كان كل هالله يا جيل لكن يريد سلا جيل لكن يريد هدي نكبة وانا نجرب نبي كيد هدي دت كلمة دو واقع واقع وات مقلة سعود كيد وهو الله شيء يلا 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 تري يلا أفكي كقرطة أو تري أنا اللغة هي كرسي أنا أكو هي إسماعيل بنجعل هي النور جوجو وريجا وهو حليه يا فرت السنة يجا وهو حليه يا فرت السنة نبغى هي مش شو قطعة لما دينا نعاو هو عن فري عيسى وحن ودينا اللي بس سؤاله هاي أوكي سنة بوحيلان هاي وادليه يا فرت السنة ليسوا حكومي أنا مسوا كرة هرت بالطلاد عن فولا هذا قلنا ميجلو هودي دينا بالهرت هفوا شئ وحي مركا أي قبطه إذا عدى النوى وريا ما راي حلك ما كان جوجنا وحي أي قبط من إنساني أقلي أنا جا إنسان أقلي وعن فرت سنة يو وناد ولا ترينا يا ما حكوا كده على راي هذا سو وأنا إما أنا فرق ما قرر كرئيسة. سيد جنبير تهود قال لمن اللي ترى جبسين إن سيد ضد هذا يعني وهذا الدباك هذا لو عقلك هذا. أنا بروح كلها بالشوا كأك واروح كلها يوم يجوا هذا يا مجلس تدارون تاني شغله. ما حد إنسان يجوا هذا. ما هو عادي ما هو كاهر جود. أوكي ما هو كاهر جود ده حد هذا أنا جاي قتني ذي أنا واحد أصفر. ده بروح أنا اللي واحد هذا سيد. يا الله الضوضة يا الدواكن هاي ودمر ودمر الدمر ماذا فوق هذا ودمر السوق ودمر هاي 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 وواحد ناشاك تا تبوتي وارون واحد تلي أنا لعقت خلاي أطوع عيسوي واسح كما سوقات محاضر ربطا أو دور يساو وردن كان إنا تكوه قام سيد ورويا الشيء رابية صدع إنا وريا وريا واللي تربي ربطا دي لتر إنا جبسطة لتر إنا جبسطة ربطا يكوه قام يسو والواري واحد دبا معني سني صهر دين إيش أنا هدان أنا هدان إسكدة حمانة وسمينة يجبوت إسكدة إلا إتوب يلعتين توقاري يعفرك صدري أو عفر ما أوكي صوت الله ما سنا ما ديال دوتا سنا ما ديال شكله صوت الدافتة واحد كسته وصوصي ومحاين ما ديال دولة ما عايش عصنا وتوسي وانت ناكل الله مجلد كو ديرو كلها يا مركز قبستي محاد كسي واروح هايتري وان كارغو سنه يا عودكي وان كو هيا وهايتري دغيس رارايو راراي دغيس وهايتري لخ يا فرتن سنه وهاد سمينيسا سمينه وان كارغو سنه يا باتير منك مقف كابس خديما كارغو سنه هيك مساسا مدخوينه كو ربتا عفيس با سمينه يا دات كان اسكو كينيا وهر عمر با كينيا وحابا ليدا ما waxaa leedahay sidii cundufay cadeynta dadka anagu qalay baan kugu qali sidii aanu qalay dadka ku qali bay leedahay ka war cundufay cadeynta anagu qalaan ku qali qalay amaan oo waxba ku galay amaan hey musayba ku dhaada wax ka qaadayo dayn taabi ku ma samaysan dhageysho anu ilaahay dartii baan ku deynay cabsi adi aan ka qabo ma wax ku deynay dhageysho anu madaxweyne gacantaada igu haysta adi ka shugaya ma jirto aniga la wareegaya waka hadal dhameeyo waka waxa ku tirkumaan dilayo لا أكتر أنا كوجو ما أدري لكن ترى دوم بنلا وريجي واي عطيني. واي ما أتكلم ماني ما كنت أجلس يا أتكلم سينبو
إيك هل كان كيري معلم هذا يوديو تري إن مدحوينة عن فرقة هدو يمادو ما هو قلانا إسابة دي قتلي سو ما حسوتا أوكادي ها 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 وحن كوري إيك دقي سد ده سوكس جنبي ها بان كيري عد كيبا يسوق على تهل كيجي كشدة تو ميجل ميجل وحو يري مدحوينة نو قلانا اللي حيا فرت الصنو وكلك وحن ري عدالة وما كربا هدي عدالة كانيا عدالة حقوك هاللي بيتري لحية فرت السنة وحي وسمينيا أرقاص ما سمينيا بيتري موقف كاسة مدحوين اللو ديبا وتعاو عدى يصدى وعي عدى يصوعك وتلا نوكو مدي ليو سيد لعك تنكوتي بيسا ايه هذا الكور ورجل يا رو رايو نيكن وعيسا وعيكا هذا الك ورهدان دونا هنا كاكادو وحكاكادو صوني كتاول هي كاا مسلم حكاكا قادو ما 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 أفر وحلا قربا. الآن بعد موليسا ما إنا هدان كوكو ما أوده. ما يود أوداي الد ود أوداي أنا كم ليه أود مليه تكون وراكم حقيقي لكن. إيه إذا جيسو إذا جيسو. ما إذا جيسو أفكاري مبش أنا وحش. سيدان عفر الله هذا الشيء أنا أقول واحد ليه هاي عفر وطن كينا لا ليه هاي حقوق بيلا ليه هاي دول بيلا ليه هاي مضى فيري كرنو إن ده إيه إن ده إسكما كمان كرنو أنت كين الك عفر جوكتنا كده رأنتو حاجة ما هان كلام بحنو هذا اللي قلت له من عفر لا هذا الشيء ده هان كلام بحنو ما يا الله حاسوا دتكاس ما هستان ماجوريتي نبضت كنا بضت جعل يوضن ورشة يوم من نمدا أنا ده عفر أنا أنا قدر عفرة والله نولا والله الدجناء والله عوني والجريجو كان الدجناء حتى كده واحد ولا لا وداتكو غير مركا أنا وعفرت وحنار خيالنا يدد بلي آذن يهين ورابا وما أركو لكن حمانتي يدقال لنا وايد عام إيسا مركو عيسي إيسا لقو ولا لا عيسي كلا تلاتة إسكا قاتة عفر إسكا يلو أكو إسكا قلا إنتي لقلافتي جيتي سومالي وان نهين ترين سومالي واتاي مينقون ولا لو أنا وحن أنا قدر يجوا ما يجلس أنا قدر واحد يجوا جلس على عيسى رضى مركان كوشة أنا قدر عيسى النبض وحن يجيك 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 ميجل وقول هنا يا بحشر عيسى سياسة دو عيار يا سدو تذكروا جيتو وان قوانا ميجل وان قوانا نايم نايم أنا هو أقوله أنا سينا بعدين شو هو السؤال بره بعدين رونت ماركو قف
وارور يا سؤال مرة بقى هرتوا واحد هرتوا قف كان وعجبر ويا هرتوا قف كان وعجبر ما دانيو انت انت دو مرنمو واتاد واسك قيلنا يسا هرتوا وانكو قادنا هنا كودي ما قيلنا يا رجي عفرت الله انا هاي النجوسو داي جبرنا وحين دين عفرت عن كده مني رجي بقى النجوسو داي جبرنا ما عدالي ما تيجي ها ايك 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 واحد ربا ماي قف كارتا روتي سادو قادن عدالي ما وأنا أعرف أن هذا المكان هو حقي وصعو كامركا خلق نديقة قلي خلق طورتي اعتراف اعتراف مركا خلق الاعترافو يشيزكو يبادا على هذا دلوقتي بادا لا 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 اعتراف ايسا دبقات كشورتي اعتراف اديك الشاكل شاكل وناقا ما يمرسو وإعترافي وعن كور دكتور هذا تكتلوا بكتلون وانا كنا جيسان مالي كحنونا يبا إربلاون وكوسا وكا وشاك ها ما بصنا ما هو عادي وكوسا عادي وكل حلا عادي وسين بي وانا كنت لا يا إما كم مجد أنا لا ما حلا يا رارا وكم يعني حتى يروت إذا كان لي ما حلا يا رارا هذا مش هذا مر مش هذا مركو مش هذا مر مش هذا مركو جوجو أياد مارك تسيد هذا سيد دونت استيري ساي هل كان هل كان وعدا هل كان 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 أنا وانك أقول سنة هيدا، هاد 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 هذا ماش هذا وات ماش هذا طوعي تتا، جوجويا عيسى جورع وحباتنا ها، جوجويا، أنا مبلا هذا ولا ذو هذا العين بقول قف ما جاي عيسى لقو عيا ولقو دبعت ياي، فقوم ما تبقى عيسى، سينبعد لما جاي عيسى لقو عيا قوم صار وذا جلاد عيسى ما. وأنا أقول لك وعوي ولالاتهم أن خلضوا دعاء لآذن كإلهي وعو أبو ري والاستلاء وحوى دعاء وعن وحي الدعاء هلا صار دمائيو هلا صار أفجره هذا ما هذا ما آخر السماء كما يمدين شو ده ورا هو حصاف ترى شو هو حصاف ترى سنة بعد دقني نين كان ميقر هرته ولا لنكو برع نكا كلاشك صار وعبا يسري مقل وانا قانوني السعر كده يسري حركة عبا يسري عيسي عن فرد ودوين يعني كروا وعدي على الدور طلبات وانركي وحمرك كم مقطع انا اورن دون راي طلبات بليز راي انا ومركا قفك عن كارك وانا اوكريا انا عن كارك مقل انا كارك انا ايه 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 فكرة ده اللي ايه وحنا وانقرنا عيسنا وانقرنا عفرنا وانقرنا مركا انا شيك كان كان انا وحا كدوينيا كبحت كرنبو كبحت درماك كبح هاي درماك ما في عنو حقا لا شيغا وقتي وا دبكبو وقتي لا اسكو صلاح يا ما انا دبيت اللي اسكو شيغاي ام بلا باي وقتي اكبا وحا ورسين الدي واي دغيسون ويان يد واي دغيسون انا سكسو انا يا ميغيل وحا كنري وا دور كاغي جبوتي عن فربا فوليا انا يا ميغيل وحا كنري عدالت وما كرمنا هذا عفرت هاي يا باي علي ومركز عايس ما عدالت مركز دليس عدالت باهي مركز بوبيس عدالت وارغو سنه يا وارغو سنه وارغو سنه وارغو سنه ولا بيني بس اسم مدحوينه لو نقدا لا سو جوك سد ده ما لا سو جوكس هلكا يا دوان وارغو سنه يا ده ما ده سو ما هلكا ما ارغو حس
كان باني يقول له واحد ترى وان أرجو سنة ورواك هذا الروري واتكمل وهذا أرجو سنة سوما أوكي هيا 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 مركا إن شاء الله دو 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 war maxaadsa sabay saade aan wuxuu hawl weeyaan loo diranaya madaxweynaha dhageyso wuxuu hawl ma cuma meesho meesho cunta la cunay ma waa madaxweyne wax loo diranayo wadan inuu dhiso dadka inuu mideeyo nabad inuu keeno inuu horumar keeno iyaduna waa ban argo samee midiyaha lisanay saade marka xagee la iskaga imanaya marka xagee la iskaga imanaya sabri argo sa waxaan ku hurii وارواي السلام يا ونلا ديرا دباغو مي مي خوري اجل دو ديرانه سدد مو دغيسن كره ادي اد بني سلامه غودن هول باي له هي هوليغ حق قبسته مالما كلا ما واسك سو غلي دونا ادي اد بن ولا خصلان سينبن انو خان اهمسن هي بجنين وعداله